چطوری؟ امروز قراره یه غذا خیلی خوشمزه بخوریم. چه غذایی؟ غذای ونزوئلایی. البته غذا نیست، نونه و ما سیب زمینی. بله، ما سیب زمینی. نونو با این درست میکنیم. این آرد ذرته و تو آیسلند نیستش. سوپرمارکت های سیار ونزوئلایی هستن که میچرخن و جاهایی که ونزوئلایی هستش میرن و اینا رو، وسایل خوراکی ها و چیزایی که مربوط به ونزوئلا هستش رو میفروشن. دیگه منم دیدم همه از اینا داره و خیلی خوبم درست میکنن. رفتم، هر بار میرفتم سوپرمارکت دنبالش میگشتم اما پیدا نمیکردم. بعد یه روز از یکی از دوستان پرسیدم، گفتم اینو شما کجا میخرین؟ من هر جا دنبالش میگردم نیستش. بعد همه خندیدن و گفتن این یه سوپرمارکت ونزوئلاییه که سیار ماشین داره پشت ماشینشه و هر چند وقت یه بار میاد جلو در هتل و ما ازش میخریم. بعد گفتن میخوای؟ منم گفتم آره 100%. بعد این که هفته پیش اومد و صدام کردن و رفتم پایین یه دونه از این خریدم که الان امروز قراره برم با یک کاپل ونزوئلایی، زن و شوهرن. میخوایم بریم یادمون بدن که چجوری درستش کنیم. یکی اینو و یکی هم موز سیب زمینی. موز، این موزا ولی داخلش سیب زمینیه، شبیه سیب زمینی، یعنی مثل موز نیست، نمیتونی بخوری. موزه ولی نمیتونی بخوری، باید سرخ بشه. الان میریم پایین و مراحل درست شدنشو با هم قدم به قدم میریم جلو و اینم خیلی وقت خریدم دیگه، اگه خورده نشه فکر کنم خراب بشه. First, some people do it first, the this here, but some other people use water first. You need the both of them. We have water first. So. You are, I don't know, measuring with your eyes. Like glass? Yes. Two glass? Maybe, yes. It's a little bit more water. Yes. Need to add. You are just, like I said, you are feeling it. You do this and, oh no, I need more. Yeah. And then you add some more. Okay. But you go add. Okay, add. And you're doing this as you, okay. Keep adding. Keep. When you feel, okay, a little bit more. Okay, stop now. Okay, a little bit more. This then, you start moving. If you feel it is too soft, you have to add. If you feel it is dry, you have to add water. Yeah. Okay, agregame un poquito bien. You have to do this for a while, okay? A few minutes. Yeah. You see? Yeah. Well, in Venezuela we just use abogado. But we do not have that here. So we use, I don't know. Javier. This. Say hi. Like how this. Are you? That's perfect. Perfect. Yes. Circle, I don't know, a bowl. Yeah. Like a circle. And then you have to your hand like this and this, and you're doing this shape. Come on. Tight your finger. Close enough, but the way you are doing it, that's for a joyito. That's another thing. Another shape. Teach you. See, this one is better than this one. Though. Look, look. This is for the example. You have to look at it. And you're gonna make it bigger.
Okay. And when you have it just like this, you just tag it up. Like a burger. That's. You can pass anytime you want. What do you make, Javier? I go pasta con pollo mechao. Pollo mechao in salsa. Nice. A good chef. Chicken with sauce. Nice. I have an eggplant for my friend. Okay. Pahe, you know, Mr. Hamid is dead. Hamid Allen has my boy. I don't know if he's going to be here. I don't know if he's going to بعد میتونیم کنیم چند دلت دوباره درست بکشم. آره پاک این دونه بهم بگو درستش چیه؟ آره پاک آره پاک نایش گراسیم خلاپولا You have a friendship and say, you say that, but if you say that to, I don't know, someone you don't know, it is very disrespectful. You say, I don't know, to Venezuela, but you don't know, and you say, gracias a la hora, that's really awful. And this is the chef who made it. Girl with the arepa. Hey, look at the sound. Then you know what it is. That's ready to eat. Ready. Not that much. Like this. Then you open it. And then when it is still hot, you add the butter and then it, you know. When it's hot, don't worry. There it is. I want to introduce my friend, my subscriber. Yes, I'm Fernando. She is Joanny. We're Venezuelans. Just taught them the best. And they are a couple. How to make arepa. Arepa. In order to English show them, we go to prepare the mudaka punch the arepa. For what we get, Sarah should sift the shame. Is an English, but Sarah should sift the shame. You are a bit of a mood, but for Tau. قشنگ هم بده باز میکنیم و بهش کره میزنیم. الان من کره میزنیم بعد دیگه بعدا من با مرغینا قاطی میکنم با هر چیزی داشته باشیم. با غذا باید بکنیم. مثلا چیزای شیرین و طولانه نباید بزنیم. اینجوری دونه دونه مرغا رو میریزیم توش. از اول اینجوری دونه دونه مرغا رو میریزیم توش. مرغ بوش کرد بکنم با پنیر خیلی خوب میشه. چه احساسی داری تونستی درستش کنی؟ احساس خیلی خوبی دارم، همه دارم نگاه میکنم.
جی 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 درستش کردم. اینم از رخ کار. داخلشو مرغینا ریختم، مرغ پختم بعد سرخش کردم و اینا. داخلش کره هم هست و اینکه اینو میشه با گوشت، با سبزیجات، داخلش پنیرهای پیتزایی و مرغ، ماهی، همه اینا میشه باش خورد، الا نوتلا و چی؟ مربا. مربا اینا رو باش خورده نمیشه. اونا ریکامند کردن که این چیزها رو نخورید باش. ولی دیگه اینجا الان از آشپزخونه اومدم بیرون، همه نشسته بودن گفتن تو اینا درست کردی؟ من گفتم آره برای اولین بار خیلی ذوق داشتم. و اونا هم گفتن برای اولین بار خیلی خوب درست کردی. و کسایی هم که تو آشپزخونه نبودن الان اومدن تو آشپزخونه دیدن، خیلی کیف کردن و خودم هم خیلی کیف کردم. خیلی هیجان دارم، دوست ندارم بخورمش اصلا. بعدی که از دوستان که اینجاست اومد آشپزخونه، دیدش که دارم از این درست میکنم، خیلی خوشحال شد. گفت یه روز دیگه با هم یه مدل دیگه شد رو یادت میدم با هم درستش میکنیم. یه دختر است، من گفتم باشه. برای خیلی جالب بود که چون نون ملیشون رو مثلا تو داری درست میکنیم و مدل خارجی، خیلی حال کرده بودم. بعد اون خانمه و شوهرش گفتن که یه روز تو به ما یه غذای ایرانی یاد بده و من هم میخوام یه چیز ساده یادشون بدم. نمیدونم، فکر کردم همون لحظه با خودم فکر کردم که شاید کوکو سبزی یادشون بدم، نمیدونم، چیزی که بتونم موادشو پیدا کنم اینجا تو سوپرمارکت. پس در نتیجه سیب زمینی رو درست نکردم چون غذای ونزوئلای خودشونه، گفتن که اصلا با هم مچ نیستن این دوتا. مچ میشه گفت بذارید ذره بیشتر برسه. بیشتر برسه، حالا دیگه خیلی سنگین میشد. اون نقش سیب زمینی رو داره بیشتر. باید سرخش میکردی، خیلی زمان بر میشد و بعد سمشش میکردی و اینا. گفتم حالا یه روز دیگه. بعد یه چیز جالبتر، خودشون وقتی از اینا درست میکنن یا صبحونه یا بیشتر شام میخورن و نفر یه دونه میخورن، یه دونه. بعد من الان یه بشقاب پر 6 تا درست کردم، همه بیشتر فکر کنم به خاطر اونم چشاشون در اومده بود که این حتما نمیدونه و اینا. اما دیگه از صبح چی نخوردیم، به خاطر همون زیاد درست کردم. و دیگه کاش شماها همه اینجا بودین با هم دیگه میخوردیم. و تو کامنت ها به هم بگید که چه غذایی رو یادشون بدم و یه چیز ساده باشه. خودم کوکو سبزی رو تو ذهنمه اما نمیدونم دیگه. شما هم هر چی به ذهنتون میرسه چیز ساده به هم بگید. و از اون ویدیو قبلی که بهتون گفتم کمکم کنید، خیلی ایده برداشتم، مرسی، ممنون، کلی میبوسم بهتون از اینجا. الان دوستام دارن از پنجره رد میشن، بایستو ببینیمش. میخندن. گود. این دوتا از دوستان بودن، از پنجره دیدن دارم ویدیو میگیرم. دیگه داره سرد میشه، از در نیفته برم بخورمش. تا بعد میبینمتون. ببرید.